علم و زانگ یا علامہ اقبال یونیورسٹی ءِ وسیلہ ءَ پوریں بلوچستان ءِ نوجواناں ڈسٹنس ایجوکیشن بہ بی یا مرچاں کمپیوٹر یا نیٹ ءِ ذریعہ ایجوکیشن، تو اے حوالہ ہم کار کنگ ءَ انت۔ واجہ وانگ و زانگ ءِ بابت ءَ جست و پرس کنگ ءَ انت۔ شرپدار مئے دومی مہمان انت واجہ ظفر اللہ بلوچ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش اتک۔ واجہ ظفر اللہ صاحب وت تاریخ نویسے، نبشتہ کارے و خاص کر گوستگیں وقت ءَ مختلف محکمانی سیکرٹری ریٹائرڈ بوتا، مختلف محکمانی حوالہ و علم دوستیں مردمے۔ تو واجہ ما ایجوکیشن ءِ ارزشت و ایشی ءِ اہمیت بابت ءَ گپ جنیں۔ ما سب بندات ءَ ما ترا اے جست کنیں کہ قومانی دیمروی واسطہ ما مرچاں ایجوکیشن نیمگا رجحان زیادہ بوتا، ہمے حب ایں کہ گیشاں چہ گیش بی۔ بلے ما ترا جستا کنیں کہ وانگ و زانگ قوم واسطہ، انسان واسطہ یا ترقی واسطہ چنچو ضروری ایں؟ بچاں، چونکہ ڈاکٹر صاحب، درساں چہ ساری ترا ما شکریہ ادا کن کہ تو منا ادا لوٹائیں تو وتی پروگرام ءِ توکا۔ او مہربانی۔ انچو کہ تو ساری ءَ وت گوشت کہ یک قومے ءِ واسطہ آئی ءِ تعلیم بیگ اور مرچیگیں ڈیولپمنٹ، ڈیولپ دنیا ءِ توکا جی۔ کہ دنیا گوں تیزی ءَ ترقی ءَ کہ دیما چہ روگا ایں، یک قومے کہ نہ وانی اور یک قومے کہ وانی۔ جی۔ گڑا یقیناً آ وانندہیں قوم زانت کہ جی منا کوام موقع ءَ کوام فائدہ چست کنگی آں۔ جی۔ منی زندگی ءِ مقصد ءِ جند چی ایں اور آ وتی زند ءَ، وتی معاشرہ ءِ توکا، وتی عوام ءِ خدمت و مدد و رہبری و رہنمائی ءَ جی، جی۔ آ گیشتر کت کن یک تعلیم یافتہ قومے، چاہے جی۔ آ ماتے بہ بی وتی لوگ ءِ توکا، آئی اگر من مثال ءَ بدیں، اگر یک قومے ءِ مثال ءَ بدیں، ٹھیک ہے۔ نو اے وڑا کستیں قوم ءِ واسطہ تعلیم، مرچیگیں تعلیم، ٹیکنیکل ایجوکیشن یا ما اسکلڈ کستیں ایجوکیشن ءَ گوشاں، یا رسمی تعلیم یا غیر رسمی تعلیم ءَ، اے انو قومانی واسطہ و اے دنیا ءِ توکا سک باز کستیں جی۔ لازمی آں۔ بلے تئی سوال ءَ چہ ما کمو اگاں ما بیک گراؤنڈ ءَ اگر تو اجازت دے کمو جی۔ برویں۔ بچار 1947 ءَ پاکستان ءِ توکا یک ہما تعلیمی کانفرنسے بوت۔ جی۔ گڑا آئی کانفرنس ءِ توکا مختلفیں سفارشات پیش بوتاں کہ اے سفارشاتانی توکا دو باز جوانیں چیز استاں۔ باز ہم، بلے ما صرف لہتیں تئی سوال ءِ جواب ءِ حوالہ ءَ چہ کمو برنی دیما۔ آئی توکا یکے ایشیں کہ آہاں آ ٹیما لازمی کت کہ پاکستان ءِ توکا ما کہ امین مئے نوجواناں آ لازماً مڈل پاس بہ باں۔ ہاں۔ ٹھیک ہے۔ پدا ہما ٹیما اے سفارشات کہ بیتگ اتاں، آ سفارشاتانی توکا کہ ایشی ءِ ساتھ ساتھ مڈل ایجوکیشن ہم مفت ایں۔ ہاں۔ ٹھیک ہے، مڈل ایجوکیشن ہم مفت ایں۔ انو بچا ڈاکٹر صاحب، اگر ما ادا چہ بعد ما پدا بیائیں قومانی نیمگا۔ جی۔ قوم ءِ بنیاد ءِ جند جوڑ بی چہ کریکلم ءَ، چہ بیسک ایجوکیشن ءَ۔ ما یہ پرائمری گوشیں عام زبان ءَ پرائمری لیول ایجوکیشن کہ ہستاں کہ آئی کریکلم ءَ را ما انچو جوڑ بکناں کہ دنیا یک گلوبل ولیجے، منی پرائمری ءِ گونڈو، منی ملک ءِ پرائمری ءِ گونڈو، آ عالمگیریت ءِ توکا چون روت کن، من چون زانی کہ منی گونڈو عالمگیریت ءِ باقی ملکانی گونڈوانی مقابلہ ءَ چنچو کمپیٹنٹ ایں۔ جی۔ ٹھیک ہے۔ ایشی ءِ واسطہ مارا یک وتی قوم ءَ را او کہ آئی واسطہ لازمی ایں، آ وتی گونڈو ءِ کریکلم ءَ یا نصاب ءَ ہمے حساب ءَ کستے ہما جوڑ کنت و بہتری کنت۔ باز جوان۔ پدا ہمے کریکلم ءَ کمو دیما رہیں کہ دنیا ءِ ضرورتانی مطابق ءَ، کہ دنیا ہر دنیا تیزی ءَ گوما ڈیولپ بوگ ءَ، دنیا حالات وقت مطابق ءَ مٹگا ہاں۔ ہاں۔ نو ہمے کریکلم ءَ ما کستیں دنیا ءِ ضرورتانی مطابق ءَ چون یا ما اشارہ و ریفریش کت کناں اور ایشی توکا ما ہما وقتاً پہ وقتاً ریفارمز کاراں۔ جی واجہ، باز جوان۔ ہمے حسابا کہ مئے کرا ما نجی او کہ ہما سرمایہ کاری ہستیں کہ اسکولانی توکا کنگا ہاں، آہانی بھی حوصلہ افزائی و اپریشیٹ توکا شامل۔ باز ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپدار، وانگ و زانگ ءِ حوالہ ءَ ماجد صاحب باز براہداریں حوالہ گپ جت کہ آہانی دیمروی واسطہ تو مختلف فیکٹر، مختلف حوالہ ہستاں، سلیبس بباں، نوکیں دور ءِ زمانگ ءِ ردا بباں کہ تعلیم حسابا کہ وقت چہ وقت و زمانگ ءِ وقت بدل بوانے، وقت ءِ لوٹ و گزر جدا بوگاں۔ مرچیگیں دور 20 سال ساری دور ءَ پرک بی و ہمے وڑا 20 سال کہ آؤکیں دوریں آئی نیاما پرک بوت کن۔ تو لازم مردم ہما قوم وتی ہما دور ءِ مطابق رو، وقت ءِ مطابق رو، نوکیں جدت ءِ نیمگا رو، جدیدیت ءِ نیمگا رو، ماڈرن نیمگا رو تو آ دیمروی کن۔ تو ای الما مارا چارگ کپاں کہ اشانی حوالہ ما بایدیں بکنیں۔ واجہ ظفر اللہ صاحب، تو مختلفیں محکمانی سیکرٹری ہم بوتگے، ڈپٹی کمشنر، اسسٹنٹ کمشنر، بلوچستان ءِ مختلفیں جاگہ وتی ہزمت پیلو کتگاں۔ تو وت ہم یک کمشنر تھرو ءَ دیما آتکگے۔ تو چے سرپد بے کہ ایجوکیشن بلوچستان تو شری سرا تر و تاب کتا دیستا۔ چچو المی ہیں، چچو بلوچستان ءِ مردمانی واسطہ تعلیم ہر قوم واسطہ ضروری ہے، بلوچستان پدمنتگی زیادہ ہے۔ جی۔ واجہ یہ وقت مئے کرا تعلیم ءِ دو سیکشن ہیں۔ جی۔ یک روشن سیکنڈری، یک روشن ہائر۔ جی۔ نوں مئے کرا اسکول ءِ سطح پدا دو گروپ ہیں۔ جی۔ یکے سرکار ءِ، دومی پرائیویٹ۔ جی۔ اچھا، پرائیویٹ ایش ہیں کہ پرائیویٹ ہر اسکول ءِ آئی سلیبس جتا جتا ہے، جی۔ الگ الگ ہے۔ ہر اسکول ءَ برو آئی سلیبس تا فرق داری۔ ہاں۔ یہ مزنیں خرابی ہے۔ جی۔ سیمی گپ ایش ہیں کہ پرائیویٹ اسکول کہ ہستن کہ وانگ و زانگ ءِ فرق و تفاوت باز ہیں۔ باز زیادہ ہیں، کم نہ، باز زیادہ اشتا گندے۔ دومی شے کہ ہرچی کہ آئی استاد کہ وانینت، گونڈے زاگانا، آنا ٹریننگ نیست۔ جی۔ اصل ٹریننگ آئی نیست۔ ہاں۔ نوں کالج ءَ دراتگاں، یونیورسٹی دراتگاں، اسکول ءَ تا داں، آنا علم دیگ چا۔ تو دگہ ملک ءَ پچار ہے، دگہ ملک تا اشی تصور نیست۔ جی۔ آ گوشیں کہ مئے کرا یک سسٹم ایجوکیشن۔ تا پرائمری بغیر تا یونیورسٹی تک یک لیول ءَ روت ہیں، سلیبس کرا کہ کلانی یک وڑیں، ہچ فرق نہیں۔ جی، جی۔ اچھا، سیمی ایش ہیں مئے کرا انفارمیشن باز کمی ہے۔ انفارمیشن باز کمی ہے اور شی ڈاٹا کہ اسا مئے کرا کم ہے، باز کمی ہے۔ تو ایشانا سوال کنی بھی، ٹھیک ہے، چکا زاگ ہیں، ترا جواب نہ دیں۔ چکا زاگ ہیں کہ اسکول نہ روگا، ترا جواب نہ دات نہ کنا۔ چکا زاگاں کہ سرکار اسکول وانگا تئی کرا رپورٹ نیست ہیں۔ جی، جی۔ چکا زاگاں کہ پرائیویٹ اسکول ترا اطلاع نہ کنا۔ من یہ مزنی اشتا خامی ہستن۔ بعد یہ کہ سرکار اور پرائیویٹ یک جا منتا، ہر دو کے گروپ یک جا منتا، وہ تی اب انفارمیشن برابر کریں، میں انفارمیشن نہیں وڑیں۔ جی۔ من سر، منی گوشگ ہمیش ہیں، منی سوچ ہمیش ہیں کہ ایشان یک جا بنے گے، ایشرا دیما برے گے، اور زیادہ سے زیادہ زاگانا ایجوکیشن دے تاکہ آن چی بسکن، چی بزانن۔ جی۔ باز جوان۔ جی شرپدار، واجہ ظفر اللہ باز بہترین حوالہ گپ جا کہ فرق و تفاوت علمی حوالہ ہستیں، میڈیم چینج ہاں۔ تو لازم ای یک ہم نقصانے بوت کن کہ ہر مردم یکیں حسابا، یکیں چیزا نوانی۔ تو دنیا دیما شتی ملکانی توکا نصاب یک وڑیں، اسکولانی معیار یکیں، کالجانی معیار یکیں، غریب چوک، سیر وزگار چوک، وزیر چوک یکیں ڈائس یکیں کرسی سر نندا وانا۔ تو لازم درستانی واسطہ مقابلہ رجحان ہم پدا ہم یک وڑ بی۔ نو یکے جوانیں اسکولے ونتا، یکے ہمچیں سرکاری و ٹاٹ والا اسکولے ونتا، تو لازم فرق بی۔ ٹیکنالوجی، کمپیوٹر دور، کمپیوٹر ٹیچر، ماحول، لیبارٹری، اے درستانی فرق بی۔ باید سرکار اے نیمگا دلگوش بدم کہ درستیں غریب و نیزگاریں گونڈواں یک وڑیں ایجوکیشن دیگ بی تاکہ آ علمی حوالہ کہ علم زانگ سکے لازمی تو آئی ءَ مستفید و فائدہ مند بہ۔ تو اے بابت ءَ شرپدار ما گیشیں جست کنیں واجہ ماجد صاحب، تو وت علامہ اقبال یونیورسٹی ءِ صوبائی چیف ئے، تو مزنیں وقت ءَ کارا ئے، تو وت بلوچستان ءِ حوالہ سری گوادر ءَ تئی پوسٹنگ بوتا، تو چے سرپد بے کہ چے وڑیں کار کنگ لوٹی؟ اگاں ما ایجوکیشن ایمرجنسی ءِ حوالہ گپ جنیں، بازیں چیز استاں کہ ما ایجوکیشن ءَ اولی دلگوشی بدییں، مات پت ہمے وڑا بدن، سرکار بدنتے، تو چونیں کار کنگ ءِ ضرورت است؟ بچا، ایجوکیشن پالیسی یک دورے بیتا کہ آ دورے توکا مختلفیں ایجوکیشن پالیسیز اتکگا۔ جی۔ ما 1972 ءَ چہ 80 ءَ یک پالیسی اتکا۔ 78 ءَ پدا پالیسی اتکا، ٹھیک ہے۔ 98 ءَ پدا دگہ پالیسی اتکا، ٹھیک ہے۔ او پدا رندا کستے ون نیشن ون کریکلم ءِ پالیسی اتکا۔ ای پالیسی انو 2000 2020 ءَ چہ، ہاں۔ مکمل امپلیمنٹ نہ بوتا منی ہیال ءَ۔ 2020 ءَ چہ سر پرائمری سطح ءَ امپلیمنٹ ایں۔ اچھا۔ ٹھیک ہے، روگا ایں۔ مئے کرا نوں دو کریکلم روگا ایں نا۔ ہاں۔ یکے ون کریکلم ون نیشن ایں، چاہے پرائیویٹ اسکولز باں یا سرکاری اسکول باں۔ ہاں۔ آودا پرائمری لیول ءَ یکیں ہما کریکلم نصاب گونڈو ءَ را وانینگ بی۔ جی۔ البتہ یک چیزے ہستیں کہ آہانی ہما کتاب اسلامیات و مطالعہ پاکستان، ای صرف اور صرف اردو آہاں، باقی درہا انگلش آہاں۔ اچھا۔ باقی درہا انگلش آہاں، ہاں۔ ٹھیک ہے۔ نوں ایجوکیشن ایمرجنسی ءَ ما کواں وڑا پرس کن بزوریں کہ تو گوشے جی بہتری کئے نا؟ بہتری ہمشی کہ سرکار آئی ءَ اولی نمبر ءَ بکنے، بجٹ والا بھی۔ ما ہمے سجیشن ءَ دئیں، ٹھیک ہے نا؟ یک مردم، یک چی آرا کہ جی بچا، تو ایجوکیشن پالیسی ءَ ما بزوریں نے، ما گو پرائمری سطح ءَ پرس کن، 2020 ءَ چہ، 21 ءَ چہ نوکیں پالیسی اسٹارٹ ایں۔ ہاں۔ بلے مڈل تا سیکنڈری سطح اور کالجز اور یونیورسٹی سطح چہ، ہاں۔ ٹھیک ہے نا؟ یونیورسٹی سطح سوری تبدیلی بوتا، ہاں۔ آ سطح چہ 2009 پالیسی روگا۔ ہاں۔ ٹھیک ہے؟ اور پدا کستے نوکیں پالیسی کہ ایچ ای سی ءَ جوڑ کتا، او آ داتا، آئی ءَ ٹوٹل ہرچی کہ ماسٹر پروگرام بوتگا ختم کتگا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ تا یونیورسٹی بھی ختم ہے نا؟ ختم ہے۔ ختم ہے۔ ٹھیک ہے۔ نوں بی ایس پروگرام چلگا۔ ٹھیک ہے۔ نوں ای حوالہ چہ بچا، ایجوکیشن ءِ سرا انو پدا 18ویں ترمیم ءَ چہ بعد ایجوکیشن ات پروونشل سبجیکٹ بو۔ جی، جی۔ ٹھیک ہے۔ نوں ایجوکیشن کہ پروونشل سبجیکٹ ہے، گڑا ایشی توکا چہ ایزی بی کہ ہر کجام صوبہ وتی ثقافت ءَ، وتی ہما رسم و رواجانی مطابق ءَ، وتی کریکلم ءَ، وتی ایچ ای سی ءِ بیس ءَ گوں، وتی بیورو ڈپارٹمنٹ ءِ گوما یک جاگہ بی اور قومی آرا یک نصابے دا۔ جی۔ ٹھیک ہے نا؟ آ نصاب پدا امپلیمنٹ ہما ٹائم بی کہ تو آ نصاب آرا گونڈو ءِ وانینگا چہ ساری تر، ڈاکٹر صاحب، ٹھیک ہے نا؟ آ تو ٹیچر آرا ٹرینڈ کنے بذریعہ ایلیمنٹری کالجز۔ واہ۔ ٹھیک ہے نا؟ زبردست ہیں طریقے۔ نوں تو کستیں تئی ٹیچر آ کہ ریکروٹ بوتا، آ کہ تئی ٹریننگ نیست۔ آ ریکروٹ کہ بوتا، ریکروٹمنٹ سیکشن ءَ کستیں آ سلیکٹ کتا، آ کستیں او آ وت ہما یک قسم ءَ مطلب گوشیں کہ آ و یک ہما نزان کہ ای انگلش ءَ ما چی وڑا بوانی، سوری، درست انچو نہ، لہتیں ٹیچر کہ من دیستگاں، من وزٹ کتگاں، ٹھیک ہے نا؟ نوں ادا کستیں ہما ٹیچر پیرنٹس کمیٹی کاہاں، امتحانی نظام کہتے ہیں، اور متعلقہ او ڈسٹرکٹ کا کہ سرکاری سطح کہ ایڈمنسٹریشن کے ایڈمنسٹریٹر کہ داشتگاں، چاہے آ ڈی او ءِ شکل ءَ ہاں، چاہے آ ڈی او ای ءِ شکل ءَ ہاں، چاہے آ ڈپٹی ڈی او ءِ شکل ءَ ہاں، چاہے آ اے ڈی او ءِ شکل ءَ ہاں۔ جی۔ ٹھیک ہے نا؟ آ اسکولانی سپرویژن ءَ مانیٹرنگ ءَ چون کنگا ہاں؟ جی۔ آیا آ ہمیں نصاب ءَ کہ ٹیچر وتی اسکول ءِ توکا وانینگا انت، آئی ءَ یک ٹارگٹ دیگ بی، یک چارٹ دیگ بی، ہمائی مطابق۔ آئی مطابق آیا روگا ہے، روگا نہیں۔ جی واجہ ماجد صاحب، مطلب گیشیں جست کنیں، خوبصورتیں براہداریں انداز ءَ ماجد صاحب گپے ہا کہ ہما سلیبس کہ جوڑ کنگ بی، ہما ٹیچر بی، تو لازم ہیلکاری موقع بی کہ استادی کہ بھرتی بی، اسکول ٹیچر بی یا کالج بی، تو آئی ءَ بارے ٹریننگ دیگ بی، بلے اے دگہ محکمانی افسر بواں یا ملازم بواں، ہاں ٹریننگ دیگ بی، استاد انہیں ٹریننگ نیست، مرچاں انگا فائٹی جوڑ بوتا، یا دگہ ٹریننگ ورکشاپ استاں یا کالجانی ہم یک ادارے جوڑ بوتا، ہم ٹریننگ دا، ہم چو مکمل نہ دا، بلے 15، 20 روچی۔ تو باید اے حوالہ اسکل ضرورت استیں، وائنگ وت یک ہنرے، یک طریقے، تو آئی رہبند بابتا چارگ لوٹی۔ ظفر صاحب، انچو کہ ایجوکیشن حوالہ تو چے سرپد بے بلوچستان ءَ چونیں کار کنگ لوٹی، پرائیویٹ، اے درائیں معاملات وتی جاگہ استاں کہ تو ساری گوشتاں، طبقاتی نظام، طبقاتی سوری ایجوکیشن بی یا انگلش میڈیم، اردو میڈیم بی یا سلیبس حوالہ تو بیچارے بلائیں فرق و تفاوتی۔ انچو پالیسی جوڑ بوتا، پالیسی انتو کا کنٹینیوٹی یا سسٹین نیست ہیں، مستقل ہم۔ تو اے معاملات ایشانی باوجود بلوچستان توکا تو شاید ایمرجنسی یا ایجوکیشن والا کار بھی اچھی بوتو کا۔ واجہ بلوچستان ءِ ایجوکیشن ءِ بارہ مارا زیادہ کار کنی۔ ما پرائمری ءَ یونیورسٹی برو۔ اولی ایش ہے کہ پرائمری اسکول ءِ پہلا کوشچن ایش ہے کہ ایشی ڈگار چکا بے گی، زمین چکا بے گی۔ تو سوچ کنے ایشانا کہ بھی پرائمری اسکول ءِ کہ زمین کہ ہستیں، آ چکا فٹ بے گئے، چکا گز بے گئے۔ جی۔ ترا جواب یک جاگہ تا نرسی۔ نمبر 2۔ جی۔ تو بگوشے کہ مڈل اسکول ءِ کہ ڈگار چکا بے گی، ترا جواب گندگا نیت۔ جی۔ نمبر 3، تو بگوش کہ ہائی اسکول ءِ ڈگار چکا بیگی، زمین چکا بیگی، ترا جواب نیت ایش۔ تو کالج ءَ سوچ کن، ترا جواب ایش، ترا گندگ نہ چے۔ ایشی بنیادی غلطی ادا تے شروع چی۔ تو انگریزی دور اسکول ءَ بچارے، نی اسکول ءَ بچارے، ترا اے زمین آسمان ترا فرق گندگ کچی۔ باز فرق کچی۔ پدا آئینی سہولت ترا ہچ گندگ نہ چی۔ مثلاً اکوپمنٹ نیست، بلڈنگ نیست، آئی کلاس روم نیست، آئی تاما اوزار نیست۔ ایجوکیشن ءِ تہا جب تک چار مردم تے انوالو مکنے، تے ایجوکیشن کدی سیت نہ۔ یکے تو سرکار جند، سرکار ءِ کار اش انت کہ ترا بلڈنگ بدن، ترا تمام اکوپمنٹس بدن۔ دومی کہ استیں ترا ٹیچر، ترا شری ٹیچر بیگی۔ سیمی کہ استیں تئی پیرنٹس آ شر بہ بن، ہر وقت آ ٹیچرانی گراں شنی کوآرڈینیشن بہ بیت۔ چارمی جند، اسٹوڈنٹ جند۔ جب تک یہ چار یکجا نہ بن، تو ایجوکیشن دیما شت نہ کن۔ یہ چارانی یکجا کنگا ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ سرکردہ کہ استیں، مزن کہ استیں، آئی کار ہیں کہ ہر وقت آ 3 ماہ ترا میٹنگ بلوٹانی اور شریں زبردست میٹنگ بلوٹانی تاکہ ایشانی کوآرڈینیشن کنگی، ایشانا ایجوکیشن دیما برگی۔ پدا ایشی تا فرق سرکار اور پرائیویٹ۔ پرائیویٹ بالکل دگہ وڑے شد۔ پرائیویٹ ہچ کنٹرول نیست۔ یہاں تک آئینی آڈٹ بھی نہیں، ایشانی آڈٹ طریقہ نیست۔ ہچ بھی نہیں آڈٹ۔ ایشانی ہچ نیست۔ سرکار پتہ بھی کم ہوا، آئی گرفت، ایشی تا ہچ گرفت۔ یہ ڈائریکٹریٹ ہی ہستے ہیں، سیکریٹریٹ ہی ہستے ہیں، سسٹم ہی ہستے ہیں، یہ کیا جواب دیتا ہے، اس طرح جواب دیتا ہے۔ کس طرح جواب دے، نہیں۔ بر یہ مزنی ایشو نیاما کتن۔ تو دگہ ملک ءَ برو بچارے۔ پرائیویٹ انسٹا کنٹرول بھی ضرور۔ تو دگہ اسکول، تو دگہ ملک ءَ بچارے نا، آ گوشی کہ مئے تمام اسکول سسٹم یک وڑا ہے۔ کل گورنمنٹ کنٹرول ہے۔ پرائیویٹ یک سنگل اسکول نہیں، کل سرکار حکومت ہے۔ تو یہ مزنی اشتا فرق ہے۔ سیمی کیس I syllabus. تو سلیبس ہمیں وڑا جوڑ بکن تاکہ مردم بزان کہ یہ سلیبس چے بلاش۔ ہما سلیبس جوڑ ہے کہ مردمانا پہ دیما کار بدش۔ ترا یک سلیبس جوڑ کتا، ترا کار دا، ایچی آئی چے فائدہ۔ من ترا من مصر مثال دیں۔ مصر گوشیں کہ مئے کرا آرکیالوجی سبجیکٹ اسیں کمپلسری۔ پرائمری بگر تاکہ یونیورسٹی تک کمپلسری۔ مئے کرا ایشی تو وجود نیست۔ مچ کے ماسٹر لیول نہ وائیں انتی۔ نیست نا۔ وہ دا تو کمپلسری ہے، ضروری ہے۔ نو مئے کرا نیست۔ مئے کرا اچ سبجیکٹ کہ کمپلسری کرتا ہے کہ مارا آیا وانت تو صحیح، بلے پاس تو ضرور کرنا۔ فنکشن نیست۔ لیکن مارا دیما فائدہ ایشی نہ دیش۔ جی، باز جوان۔ جی شرف دراں، لازم ای باز اہمیں گپا کہ آرکیالوجی حوالہ گپ جا، دگہ عمرانیت بھی، دگہ باز اہمیں سبجیکٹاں کہ آ قومانی حوالہ، علاقے حوالہ، خاص کر بلوچستان کے حوالہ چارگ بھی تو ای تہذیبانی یک بلائیں بنجلی بلوچستان، تو اے حوالہ بلائیں کوہن تاریخی ہند و جاگہ استاں، دمب استاں، تو اے حوالہ بادیں بلوچستان حوالہ تو بادیں آرکیالوجی بھی، پرچے آئی اسپیشلائز ای شعبہ توکا است۔ تو مئے کرا بل ترجیحات برزی سطح نہ بیوگا ہیں، تو لازم اے حوالہ معاملہ دیما نیاہگا۔ بلے اے لازم چارگ بی کہ ہما صوبہ یا ہما علاقہ کہ ہما کجام بھی شعبہ کہ اسپیشلائز ہستیں، آئی اہمیں نقطہ ہستیں، تو ہما شعبہ لازم علم و زانگ دیگ لوٹی۔ جی واجہ ماجد صاحب، انچو کہ علم مرچاں کمپیوٹر دور ہیں، موبائل دور ہیں، تو چی سرپد بے پیش زمانگا مردماں ہچ چیزے رسگ مشکل بوتا۔ ما واجہ ہم ہمے سوال کنیں، بلے پیش مردماں گیشتر علم و زانگا کتاب مطالعہ بوتا۔ مرچاں علم باز ایکسس آسان ہیں، بلے توجہ مہلوک نی۔ مردم انٹرٹینمنٹ، شادکامی، وشی، ٹائم فاسٹ گوازینی۔ تو چی سرپد بے کہ ایشی بنیادی وجہ چی بوت کنن؟ بچار دنیا انچو تیزی ءَ روگا ایں۔ او مردمانی کرا و ما لہتیں سوسائٹی چارتا کہ ما نشتگاں، پرس کن چار پنچ کس سنگت نشتگاں۔ ہر کسا وتی موبائل گونے، واٹس اپ ءَ یا فیس بک ءَ یا انسٹاگرام ءَ و انچیں کستیں چیزانی توکا کنگا ہاں نا۔ اچھا ڈاکٹر صاحب، ترا موبائل ءَ چہ انفارمیشن رسی، بلے ترا موبائل ءَ چہ نالج نہ رسی۔ ٹھیک ہے، آ ترا کہ کتابے توکا چہ رسی۔ ٹھیک ہے، بلے الحمدللہ، او من سرپد بیں کہ انو بلوچستان ءِ توکا کہ بک ایکسپو گوادر ءَ ہم بیتا، تربت ءَ ہم بیتا۔ ٹھیک ہے نا؟ او بلے من دیستا کہ کتاب زوروکانی اور وانوکانی رجحان ءِ توکا نو یک تیزی ءَ اضافہ بیگا ہے۔ ٹھیک ہے۔ نو تئی اگر تو تی لائبریری ہم بھی بروئے، کوئٹہ ءِ تہ باز پرائیویٹ لائبریری ہستاں کہ آ منتھلی چارج کناں۔ ٹھیک ہے۔ تو آودا رہے ہم آہانی کرا سیٹ نے کہ ترا بنندارینا۔ بلے آ من کمپیٹیٹو ایگزام زیادہ تیاری کنگا۔ نا، بچا لہتیں گونڈو میٹرک کا چے ما در اتکگاں، ایگزام داتا، اتکگاں کوئٹہ وتی تیاری واسطہ۔ لہتیں گونڈو ایف ایس سی ءِ میڈیکل ءِ تیاری ءَ کنگا، پرچا آئی ءِ بیس بنگا ایں نا، آئی ءِ بیس ءِ جند بنگا ایں۔ باقی تو اے گپ کہ جب چا لوگ ءِ ماحول بھی ڈیپینڈ کن۔ ٹھیک ہے، لوگ ءِ ماحول بھی ڈیپینڈ کن۔ یا گونڈوے ءَ را، منا پرز کن یا گونڈوے استے، نام مسیرہ ایں، منی مستریں جنکے۔ ٹھیک ہے، آ کہ ما شتگوں گوشی ابا موبائل، ما موبائل داتا کہ مگرے خاموش بہ بی، ما وش بوتگوں ذہنی صورت ءَ نا۔ پدا ما چارتا کہ موبائل ءِ دیگ باز ڈینجرس چی یے نا، او گونڈو ءَ دیگی۔ نو آستہ آستہ ما شر موبائل ءِ رجحان کہ ختم کتا، نو رزلٹ ہمے در اتکا کہ نو موبائل ءَ منی کدی نہ لوٹی۔ ٹھیک ہے۔ نو ما ہمے فیصلہ کتا، پرز کن منی کستریں گونڈو ءَ، منی آ دگہ کستریں بچکا، ما چون کتا کتاب نہ ونتگ، ما او منی لوگ ءِ بی بی ءَ بھی انچو، ٹھیک ہے، ما وت کتاب ما نہ ونتگ، ما دم برتا، بلے ما چو کتاب دیما کتا نا۔ کتاب تاکہ بلے مردم اثر زور، گونڈو اثر زور۔ اثر زوری نا۔ پچے اے تئی لوگ ءِ ماحول ءَ بھی ڈیپینڈ اے بلائیں اثر ہے۔ ٹھیک ہے نا۔ آ گونڈو چارگا ایں کہ پت خاموش ایں، مات بھی خاموش ایں۔ برے برے اشی تو ابا قرآن وانگا ئے۔ ٹھیک ہے۔ اے وڑیں مثال باز ایں۔ کستیں ہما او بہتری ما وتی باز ہمشیں کہ لوگانی توکا وت کہ موبائل ما رواں استعمال کناں، وت ما بار بار کہ چی باں، وہ لازماً چکانی سرا اثر کپی۔ جی، باز زبردست ماجد صاحب، اہمیں گپے جا۔ لازم وانگ ءِ واسطہ ماحول ءِ ضرورت است۔ برے برے تو ہاسٹلاں بے ڈسٹرب بے۔ بازیں انچیں سنگت بوتگ، شما مسیتیں توکا من نشتہ ونتا۔ نو آئی وجہ اے بوتا کہ مردمانی ڈسٹربنس، ماحول ءِ وجہ بوتا۔ بلے ہما جاگہ کہ پرسکونیں ماحول بی تو اود وانے۔ واجہ ظفر صاحب، تو باریں حوال بکن کہ ایجوکیشن ءِ دیمروی واسطہ چی کار کنگی؟ ہاں، ایجوکیشن ءِ واسطہ پالیسی لازمی، باز لازمی۔ اور مئے کرا درساں بہترین شرتریں محکمہ کسیں ایجوکیشن۔ جی۔ ایجوکیشن تا یکے تو قابل مردم اشتا بتائیں۔ ایجوکیشن ایک بورڈ مارا جوڑ کنی۔ بورڈ تا شریں قابلیں ریٹائر مردم، زانتکار مردم آئی تا گون بیگی شر۔ جی۔ تاکہ ایجوکیشن تا کجا سیکشن کمزور ہیں، کجا آئی پورشن کمزور ہیں، آئی ہمارا درست کنی ہے۔ جی۔ پدا کجا سیکشن ہمارا کار دیتے، آئی سرا زیادہ کار ہیں۔ مثلاً، مطلب کسا مثال دیں۔ مثلاً مئے تعلق ڈسٹرکٹ گوادر تعلق دار۔ میرین سیکشن، سمندر سیکشن ہے۔ بدبختی ایش ہے کہ میرین سیکشن ہے،